ڪنڌڪوٽ ۾ پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي هدايتن تي جماعت اسلامي سان گڏ فلسطين جي مسلمانن سان اظهار يڪجهتي طور پاڪستان پيپلز پارٽي ۽ جماعت اسلامي طرفان ريلي ڪڍي وئي. پي پي ضلعي صدر گل محمد خان جکراڻي، جنرل سيڪريٽري الطاف احمد خان کوسو، جماعت اسلامي صوبه سنڌ جي نائب امير حافظ نصرالله عزيز چنا، پاڪستان پيپلز پارٽي تعلقي تنگواني جي صدر حيدر علي ڏاهاڻي، جماعت اسلامي ضلعي جي امير غلام مصطفيٰ ميراڻي، ڪنڌڪوٽ پي پي تعلقه صدر ڏاڏو خان جکراڻي، سٽي صدر شهدادو خان کوسو، غفران علي ملڪ، ظهور احمد لاشاري، ڊاڪٽر مهر چند، شيرمن سوراڻي ۽ ٻين ريلي کي خطاب ڪيو. انهي موقعي تي اسرائيل خلاف سخت نعريبازي ڪئي وئي. پاڪستان پيپلز پارٽي ۽ جماعت اسلامي جي ڪارڪنن، شهرين ۽ علائقي واسين ريلي ۾ وڏي تعداد ۾ شرڪت ڪئي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي نيوز ڪنڌڪوٽ.